سلام سلام كوراتن فتواتن نا چانالي بيتسب حمين يوكم ديك عبيت واي نحنا لكم أنا سلامية نسخاتم دما سلام كتخونو نتمنىكم لو معنتي كم تتريو لهم أو كتما عد قدومي يحيزلهم مسئل لخو بوتا حد سروح بوتا ون ألو اندقنا رمو نزع بوتا ون ألو لذا كان دزي أحد السسخونكم جين شير لايك سبسكرايب مقوار بيتسوهنو بيتسوي زخونكم دما لايك شير ناقوركم كتاعتو بتحتنا حتت كنت نسخاتهم سنة سرعات غيرهم التحتني أنا ون سنة سرعات غير السلالم سألكم لخواتي لايك شير ناقوركم أتو عبل دلهم بوبوتا كان سألكم كخليه حبريتا مالتيو صحاف اللي سلازي نايلوم معتقين عب كتما عد قدوم كوينو قد أنا أربعة عندنا دما طقات مرتبة زلويو بالدعم يدسلو السفورو مكنياتو إزي أكاريخات والعلو ويدومو سرحات أموت الله عديو لو كان نجار سرح تقافت اللي كأليو كم تتريو لهم زبوتا بالدعم يدسلو عندنا دما اللي فوق أتقاس خالي اللي تريو اللي مالتو سلازي قبل حالهم لا بعلهم سمهم التزريو كارتا لحاز بلان جزان على الحازيو بدعم يدسلو مالت أيام عاوز الحالفة حواس ولا يقولهم نيرة خليت ميت كارو كندوزي الليل لا يقولهم نيرة بزحات حواتي ودما أبعد قدوم كتمادو أمسلنا أوسي ما يمرات بتش عايزلهم بي كارتان على بلان جزاز بحال يولي جينا أيام لا كتماي أتوي بقى مبزحات إلين نبرحستو متكلم بي منهم كارتاز بحال يولي زول من حواتي برجس كارتا يولي مكنياتو جينا أيام تم حواسو لا كتماي أتوي مالتي حزيق لا كتما كأتوي بحال ورتات قالو سلازي نايلوم معانتي حيزلهم مسئل لخو جين عاب كتما وشطيو مالتي إيه سلازي نخد لواقع كندي حمل خوانه بسكاب مجرشا سمعو مالتيو زبوتا مجمريا نجر لافت الصروح بوتا أينا نخد عفت الصروح بوتا زلو ياو حادث لنا مسملك أسوي الحازيو عندنا دمو براند والحازب بتعم دسلوليو بزمانه وأسرار حيوم صريحمو بتعم يدسل بقدمسي جزا سرحسي من واقع يولي مجزا مخناتو سيصبق أيواني تلو يلوم يوم المشط أيلوم يوم لسرحو ولا وجلا يزبح النار حز ساعات كين حسريو حواتي حسريو مخناتو مبزحتو يسب بوتاتاتو يلشط له اندعي زعدنا له بوتا بتعم ديرو يسلو بقى منوري يشط له بقى لجاني قوي ياسب كمبيوتر يقول لهم بقى بتعم يحقرقرنيو سلازي بوتا بتعم يخزر يسلو ياو ترؤيكم لا تهونو قرقره بقدم زل يزو عدك شو توهايلنيو كارخه انديون تايلكمني قلت ميتي إسراح مشتي كاريو بتعمي يسفي حاولني أقوم تعيسراح مشتي ميزنح تخلت ميت كاري كندي جزا حملة سرح جديد فرط أول لهم سكاب شديش تسرابي دي لسرح قلت ميت كاري سكاب شديش تسرابي دي لسرح سلازي إذا جزا زي جزئهم جين تدلهم تكاريو تدلهم دمال وعلهم لقنا نجار كتخافتلو بتعمي يدسل مخناتو أكتم أيو عاوز حس ساعات خيط فلت لهم حواتي ناي سراح بوتا بهندي ساعات بهندي عمتات حامل جنة بتشبت فلت لهم سلازي مجزع خالي قريكا كارتا زلوا عندنا دما ناي سرح بوتا كون لو حواتي قبل نبرخا نيرخا ملس سدت ديو ملس لكون يكون ديو لكون نجرخا شايخا خافيت خاديو دكان خا سرح خاديو سرح خاتول ولا عدي بتعمين عن الفوتي جين ايد حصرته ايد حصرت سلازله ياو زرو حواتي ققع من اينا نجزء ياو لو معنتي ناي مبكس واقع يكنغركم ذا خلتني يتكاري 15 لبهلا حد سلام سمدقس يسللو قلم جين يولي مخناتو قلم ليولو قلم الله ايله اينغركم بغودن للو غزا قلم كل ነገር ተወዳድዩ እዘውዚን ገዛ ግን ቀድሚቱ ቆርቆሮ ዘለዎ ሓደ ሰላም ስመደቀስ ኢለኩም ይወዳ ምንም ቀለም ልበሃል ይውሊ ግን ተላሳሲኑ ኖርማል ማዕጠለ አይተጎረ ይገዳ አይ ማለቱ መበገስ ዋጋ ግን እስካ 3 ነጥብ እዮም ወለው በጣም ይደስብል ምክንያት አብዚ ሕሳዓት ሕዋት ይትፈልጥ ለኩም እምንክ እንደ ምዃኑ ዋጋ ብሊኮት እንደ ምዃኑ ዋጋ በተለይ ኣብተንዲንና ኣብ ሓሸዋ ጸጸር ከም ትትሪኡ ወለኩም ብራንዱ ለብጣም ይገፍሕ እዚ ብራንዳ ሓልኣይ ገዛይ ለኤል ሓሱ ኣነ ምክንያቱ ኣውል ሆነ ነገር ሰሪሕካ ክትቡና ካትሰትዩ ትኸሊኻ እንደገና ደሞ ተወልዑ ትሰተ ኢልኻ ብራንዳ እዩ ምንም ለግኔ ነገር ስለ ሓልኣይ ገዛይ ለኤል ሓሱ ስለዚ ብናይ ቀደም ሰራር ሓል ሆነ ብናይ ሓዘ ሰራር ሓስለ ዝሰርሕዎ መበገስ ዋጋ 200 ካሪ 25 ዝኾነ ቦታ ሰፊሕ ቦታ ማለት እዩ እንደገና ድማ እስካብ 3 ነጥብ ይውልወሎ እንግዲህ ተኸራኺርኻስ እስካብ 2 ነጥብ 8 እስካብ 2 ነጥብ 7 ስኮ እዩ ተኸራኺርኻ ማለት እዩ ስለዚህ ሕዋተይ እንትገዙ እንድሕር ኣሃልኩም ኮይንኩም ወፅር ስልኪ ኣብ ኮመንት ክሓድግልኩም እዩ ብኡ ደውልኩም ልበለጽ ሓበሬታ ክትግኙ ትኽእሉኹም ካፍትናተይ ሓበሬታ ተቀብልኩም እንደገና ድማ ልበለጽ ሓበሬታ ክትግኙ ትኽእሉኹም ማለት እዩ እዚ ሕጋዊ እዩ ኣብል ኮነ ولا سعود عرب خوين خن ولا جرمن خوين خن ولا أمريكان خوين دزي يقدس أولو خوين خن سوم خن لبعض خن تحلف على عدي بلب خن تدقسها رئيس خن تلي حسب خني أفيل خن تدقسها العديو ونتحكي نبار بحسته مجزع عز حسعت
بتعمي مكنياتو سي وتقادم نبار حستا خلتميتي قلت نطوي 3 الجز علوا حواتنا مالتيو نبار حستا مالتيو اسكاو حاده نطوي 5 ون الجز علوا هذا ساعات غزا زلو نعل خاصمكا تحلف كارتا زلو እንደገና ደግሞ በቃ ካርቱ ሲ መሐንዲስ ሁሉ ነገር ስለረዮ ተደሊኻ ገዛታት ሕንጽጽ አብልካ ትሰርሐልካ ኣብ ነባር ድሕስቶ ዘለግን ሕዋተይ ማአስካ አት ካርታ እዚ ደኾን ኮፍርስልይ በቤክ ሓልፍ ጽርጋ እዚ ደኾን ዝጽርጋ ኢሎም ከልዑልይ በጣም ይበቃ ልበኻሲ ኣብ ክልተ ኢሉ ንቀል እቲ መሃብ ቅርሽኻ ለይቃርየካ ማለት እዩ ኣብ ዝሓለፈት ፈልጥኩም ቦታ ሃሚሉ ሃምል ኸበረ ኣብ ዝሓለፈ 6-7 ወርሒ መቸም ለይፈልጥ ሰብ የለይ ነባር ሕስተር ወዓል እስካ 1.5 ኢና ተገዘ ነበረ ሕዚ ግን በጣም ካብ በዓል ይትሕዙ እናስሐልና ማለት እዩ ቅርሽ እዩ ከፍ ሌብል ኮይኑ በይ እስካ 1 ነባር ሕስተር ገዛና ኣለና ስለዚህ بزحس ساعات اسكاب 1.5 140 كاري اسكاب 1.5 اسكاب 1.4 دما አሉ ላብል ኮነ ይኩን ስምካ ለባዓል ከተዝር ማለት እዩ አቢራኸን ኸይድኸን ባዓልኸን ስምኸን ዕዳለ ወዲዩ የውልዩ ናንዲ ወርሕ ለኽፈልኒዮ እንደገና ከተገዛ ነፃ ይልኸን ባዓልኸን አዳጊኸን ስምከን ለባዓልኸን ተሕልፋሉ ኣብ ዝሐስ ሰዓት በቅ የሃበን ቦታ እዩ حواتي ቅርሽ ለለኩም ክትገዙ ሕዚ መማረጽ ማለት እዩ ክትገዙ እዩ ዘለኩም ምክንያቱ قنيل ማለት እዩ ለመስከረም ገጽ ብስሩ ይለግና ብስሩ ማለት እዩ 250 ካሬሲ እስከ 3 ነጥሲ ከመገሩ ከግና ከመገሩ ስለዚህ حواتي ማዓረይ ጉዞ ማለት እዩ እዚ መስል ሓበሬታ እስከ 140 ይውን አሉ እዩ ኣብ አድ ጉዶም እስከ 140 ካርም ማለት እዩ ለለኩም حواتي ደውልኩም ከተዳግጉት ሆሊኩም እቲ 140 ካርውን እስከ 1.3 እስከ 1.4 እስከ 1.6 ውን አሉ እስከ 1.7 ውን አሉ እዚ ክብለኩም ከለኹ ካብ 1.7 እስከ 1.6 እስከ 1.5 እንታይ ይፈላላዩ እንተልኩም حواتي እቲ ገዛ ውጽእ ልበለ ላብ ጽርጋ ቀድም ልበለ ክኾነሉ ምክንያቱ ኣብ ዝሐሳ ጽርጋ ለሓዘ ቦታ አይተመራጽ ኮይኑ እንበይ ውሽጥ ለለ ተኮይኑ ንሽተን ዋጎለ ክቅንሰልኩም ትኸልዩ እቱ ናይ ጽርጋ ግን ለኮነ ነገር ክትኻፍተሉ ትኸሊኻ ወላ ከዚ ድኳን ለኮነ ነገር ተኻፊትካ ሓላፍ መንገዲ ሰብ ይልገዘካ ምክንያቱ ድኳን ያን ሃኺሉ ስለዚህ ሓላፍ መንገዲ ስለዝገዘካ ለኡውን እዩ ንሽተን ድሕር ካብ ጽርጋ ውጽእ ልበለ ወይ ደሞ ውሽጥ ልበለ ቀድም ልበለ ድሕር ልበለ እንድሕር ኮይኑ 200 ወይ ደሞ 150 ይቅንሰልካ ማለት እዩ ስለዚህ ታይኮለኩም ደሪያ ኣብ ባንክ ዘለኩም ኣሕዋታይ በተለይ እስከ 2 ነጥቢ እስከ 1.8 ዘለኩም ካርታ ዘለውና አሉ ፕላን ገዛ ለሓዘ ብልብኩም ትድቅሱ ካርታ ዘለዎ ግጽ ይሉለኩም ኣብዚ ሕዚ ሰዓት ላይ ገዛ ማለት እዩ ምንም ተኣምር ቦታ ዘይግነት አይበለት አስፋልት ብልኒ ኣብዚ ሕዚ ሰዓት ምንም ይዘይርከም ማለት እዩ ኣብዚ ሕዚ ሰዓት ግን ግጽ ይሉለኩም ለሁ ስለዚህ ኣብ ደለኩም ሓበሬታ ከምጽልኩም ኮይልያ ብዙሓት حواتي ኣብ ዓዲ ግራት ኣብ ውቕሮ ዕዳጋ ሓሙስ እንደገና ደሞ ዓዲ ሓቂ መቐለ ብዙሕ በልኽና ነለኽን ቀስ በቀስ ከንጸልኽንየ ስለዚህ ናይ ሎማዓንቲ በዲና እዚ መስል ነይሩ በኻሊ ቪዲዮ እስከ አካል መጽስ ሰናይ ደቃ ዓበይት ዋየ ተመችኩም ተሆነ ከዓ ሼር ላይክ እናጎርኩም እተው ቁጽር ስልኪ ኣብ ታሕቲ ከሓድጎልኩም ደውልኩም ከተዳገጉ ትፈልኹም ስለዚህ ደቃ ዓበይት ዋየ ናይ ሎማዓንቲ በዲና እዚ አትመስል ነይራ ብድጋሚ በኻሊ ቪዲዮ እስከ አካል መጽስ ሰናይ ደቃ ዓበይት ዋየ ባይ ባይ